اینا بیجیلک نداره دیده. این جوان 33 ساله هنگام نجات مردی از زیر چرخ قطار یک پایش را از دست داد. عابد شاه مردانوف 30 ینور چون هر وقت در شهر دوشنبه تاکسی میراند بخبر از آن که آن روز زندگیش به تا و بعد تقسیم می شود. تقریبا ساعتهای 12:40 بود یا 12:45 ما ای طرفی галбо экран ҳаракат карда истодум тарафи раҳи нав ипподром мошина дамлави ра мондем ра гузаштем ҷура гузаштем ки як мардак тақрибан синни солаш 55 сола ё ки 60 аниқшаша намедонам ҳамонро чанд кас ҳамон тараф ҳамин бачаҳои ҷавон дод заданд ки ака поиз омадеса теплоход омадеста буд теплоходи 150 тонна сигнал додестай ин мардак нафаҳмидестай ин ҳамраи бармам дод задестай марам дод задум ама ки без حادثه تقریبا در همین جا رخ داده است. به نقل عابد پیرمرد از طرف راه کلان می‌خواسته است توسط راه آهن به طرف دیگری راه گذرد. در همین حالت از این راه قطار یا تیپلواز می‌گذشته است و وقتی عابد می‌بیند قطار به پیرمرد خیلی نزدیک می‌شود او به کمک می‌شتابد و زود آمده مرد را تله می‌دهد. در نتیجه مرد به آن طرف راه می‌افتد و خود عابد به این طرف راه و پای هر دو زیر چرخ قطار می‌ماند. паридум тела кардам ки уже ҳаме зад ҳамо поизу як чашмом як сиёҳӣ шуду уже дар замин ғалтидам як хесам нигоҳ кардам ки мардак як тақрибан як 3 метр болотар ма ховая дар замин ма ба шикам хоб будум як гирди атроф ва нигоҳ мекардам як гала одаме ҳар дуро дар бемористони қарияи боло ҷарроҳӣ карданд. панҷаи пои ҳар ду аз яке росту аз дигари чап бурида шуд. وقتی که این بیمار دسترس کرده شده هر دو بیمار در حالت به نهایت وزنین بودند یعنی که در حالت شوک قرار داشتند برای که تراوم اسیبی پویزی یکی از اسیب‌های وزنین به شمار می‌رود برقرار کردن اندام‌ها در این حالت‌ها غیر امکان میباشد یگانه راهش اینه که آمپوتاسیون یعنی که بریدن اندام میباشد برای اینکه قسمی باقی مانده پای یگان علامت‌های حیاتی نداشت یعنی پورا مجق شده بود. مرده که عابد سبب نجاتش شد با خواهش خود از بیمارخانه بروقتر رخصت شده است. میگوید از روز حادثه چیزی در یاد ندارد. همین معنی سرم کار نکراست. همین خیالینگم نیست. همین در همین حالا غلطیدم خودم حیرانم. با گفته نزدیکانش در این صدمه از سر هم آسیب خورده است و فراموش خاطری دارد. تا این حادثه او در یکی از مکتب‌های شهر به حیث استا کار می‌کرده است و نزدیکانش می‌گویند سالم بود. این حادثه را آگاهی با من میلیسا دادم. یا من با همون بالینسه رفتم و این کسا در همونجا دیدم. ممکن که تا همون حالت اون سبب شد که خیلی نشنیدم. فکر رفته سا باشنم نشنیدم نفهمیدم. این همه چیز شدنش هم ممکن سبب ده تو های هم سوال میتیم نمیدونم. علیشیر به عیادت عابد رفته از نام عمکش به او اظهار سپاس کرده است. عابد حالا در بیمارستان با عصا بغل راه رفتن را می‌آموزد. مصاحب ما میگوید از کاری کرده‌اش پشیمان نیست چون اگرچه با بهای یک پای باشد هم توانست نفری را از مرگ نجات دهد. آنها اولین بار همدیگر را در بیمارستان دیدند. рафтум хабаргирӣ апаш шиштагӣ дар пеши авқот диста буд салом алейкум гуфтам дуромадам ки нашинохта баъд апаш гуфт ки ҳамин кас шуморо вай кард наҷот дод ки хека дастша дар кунаи сина монду раҳмандорӣ кард. баъди огоҳ шудан аз ин ҳодиса ба гуфтаи обид шахсони зиёду ношиносе ба ӯ занг задаву сипосгузорӣ кардаанд. занг мезанам аҳволпурсӣ мекунам акаҷон мегӯяд шумо қаҳрамон ҳастед. аз россия занг задан хеле кӯмак кардан дуо кардану аҳволпурсӣ кардан худо умриямашонро дароз кунад. ин мусоҳиби мо дар ин фикр аст ки бояд бо пои чап рондани мошинро омӯзад. ҳам ӯ ва ҳам марди наҷот додааш ният доранд оянда пои сунъӣ гузорад. умед доранд ки зиндагиро мисли қабл идома хоҳанд дод агарчи осон нест.